علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں موجود ہیسے جناب، اتھاں جامپور بار ایسوسی ایشن دے وچ اور تساں ݙیہدے پئے ہوسو تے ماشاءاللہ، ساݙے نال ہک نوجوان ٻیٹھن، ٻہوں خوبصورت نوجوان ٻیٹھن اور پھلیں نال جناب لݙے ٻیٹھن اور سامݨے وی پھل لاتھن۔ جی اسیں خوشیاں دے پھل ہن اور ہمیشہ خوشیاں جیڑھے نا اللہ کرے کہ سال دے 12 مہینے ایویں ہی جاری رہون۔ تے میں انہاں دا تعارف کریندی ویساں، اے نو منتخب صدر ہن جامپور بار۔ لازم حسین ایڈووکیٹ، صدر بار ایسوسی ایشن جامپور، آؤ انہاں نال کریندے سے ڳالھ مہاڑ۔ شکریہ ادا کرینداں، تہاݙے چینل دا شکریہ ادا کرینداں، تساں میکوں اظہار خیال دا موقع ݙتا ہے۔ او ایویں کہ ساݙے ہر سال پورے پنجاب وچ جنوری دے پہلے ݙوجھے ہفتے وچ الیکشن تھیندن ہر بار ایسوسی ایشن دے۔ میں پچھلے سال وی الیکشن کنٹیسٹ کیتا، اوندے چوں ہک ووٹ کنے میں رہ ڳیا۔ ایں سال ولا دوستیں میکوں موقع ݙتے تے اللہ دا کرم ہے، میں 28 ووٹ دی لیڈ نال صدر منتخب تھیا۔ بار نے میکوں منتخب کیتے اور میں ایں وقت ہݨ ایز اے پریزیڈنٹ میں پوری بار دا نمائندہ بݨ کے اتھاں خدمات انجام ݙیساں۔ کہیں گروپ نال کوئی ایسے نال کوئی، یعنی ڈسکریپنسی کائنا ہوسی، ڈسکریمنیشن کائنا ہوسی۔ تے اے ہے کہ بھئی بار دے وچ ساݙے جیڑھے کجھ مسائل ہن، او اے ہن کہ ساݙے جونیئر وکلا ہن، انہاں واسطے چیمبرز دے مسائل ہن، او انشاءاللہ اساں کوشش کریسوں انہاں کوں سالو کروں۔ ولا ساݙی کچہری دے وچ جیڑھا ہے نا، او سولنگ دا مسئلہ ہے، سیوریج دا چھوٹا جیہا مسئلہ ہے، او انشاءاللہ اساں کمشنر صاحب کوں مل کے اتھوں کنے اپروول گھن آئے ہوں۔ او وی اساں اتھاں کچہری اچ انشاءاللہ ٹف ٹائل لویسوں اور روڈ وی انشاءاللہ اے جیڑھی مین روڈ پئی ہے، اے اساں انشاءاللہ اینکوں ٻاہرلی انڈس روڈ دے برابر اینکوں اچا کریسوں انشاءاللہ۔ تے باقی وی ایویں ہے کہ بھئی وکلا دے جو وی مسائل ہوسن، او ساݙی ہک ایگزیکٹو کمیٹی ہوندی ہے، اوندے نال مشاورت کر کے اساں انہاں کوں حل کرݨ دی کوشش کریسوں۔ سب توں وݙی ڳالھ اے ہے کہ ساݙا جیڑھا بار اور بینچ دا جیڑھا تعلق ہوندے، او اساں قائم رکھݨا ہوندے۔ بار اور بینچ دا کوآرڈینیشن جیڑھی ہے، او ہک ہارمونیس ہووݨی چاہیدی ہے، تاکہ کوئی مسائل پیدا نہ تھیون۔ چھوٹے موٹے مسائل ہوندے رہندن، او اساں باہمی طور تے جوڈیشری نال وی ٻہہ کے انشاءاللہ حل کریسوں۔ وکلا دے وی اجتماعی مسائل جیڑھے ہن، او انشاءاللہ اساں حل کریسوں۔ اچھا، میݙا ہک تہاݙے کول سوال ہے۔ ہک تاں ماشاءاللہ تہاݙا سارا اے جامپور the panel اور ایہو وی تہاݙا گروپ جیڑھا ڈسٹرکٹ راجن پور دا، او وی کامیاب تھئے۔ جی ہاں، بالکل۔ کیا پلاننگ ہے کیا تہاݙے کول؟ نہیں، ساݙی کوئی پلاننگ نہیں، بائی چانس ویسے اتھاں ہی ساݙے خالد حفیظ صاحب ہن، انہاں دا اتھاں ہک اچھا وݙا گروپ ہے، اونکوں لیڈ کریندن او۔ اتھاں راجن پور وچ انہاں دے چھوٹے بھائی ہن، طارق حفیظ صاحب، انہاں نے الیکشن کنٹیسٹ کیتے تے اللہ پاک دا کرم تھیا کہ او وی اتھاں بڑی بھاری اکثریت نال اتھاں انہیں ون کیتے الیکشن، او پریزیڈنٹ بݨ ڳئے، اتھاں اساں بݨ ڳیوں۔ ایویں ساݙے رجحان اچ جو ساݙی باڈی ہے، او وی ساݙے، یعنی ساݙے ممبر بار کونسل ہن، ہر ڈسٹرکٹ دا ہک ممبر بار کونسل ہوندا رہندے، او ہن ساݙے پیر عمران اکرم بودلہ صاحب۔ تے ایں سمجھو کہ ہݨ ڈسٹرکٹ اچ جو وی باڈی ٻیٹھی ہے، او عمران اکرم بودلہ صاحب دے، یعنی حمایت یافتہ ہے، یا سمجھو کہ بھئی انہیں the panel ہے، سارے او کامیاب تھئے۔ جی، ماشاءاللہ۔ جی۔ ٻیا تہاݙے کول سوال، اتھاں راجن پور ہووے تے بھاویں جامپور ہووے، ساݙا ڈسٹرکٹ ہے، کیونکہ آکھیا ویندے پسماندہ، خیر پسماندگی تاں کائنی، ماشاءاللہ پڑھے لکھے باشعور تعلیم یافتہ لوگ اتھاں موجود ہن۔ اتھاں جتھاں مرد وکلا کم کریندے پئن، اتھاں خواتین وکلا وی ساݙیاں کم کریندے پئن بھیݨیں۔ لیکن اساں اے ݙیہدے پیوں کہ انہاں دی پارٹیسپیشن کائنی، نہ ڈسٹرکٹ اچ، نہ تحصیل دے وچ۔ کیا وجہ ہے؟ کیا تفریق ہے؟ کیا مطلب صنفی امتیاز اساں آکھوں، کیا مسئلہ ہے؟ نہیں، ایندے چ صنفی امتیاز دی تے کوئی ڳالھ کائنی۔ ساݙے واسطے او ایز اے کولیگ ہوندن، اساں او یعنی سمجھو وکلا برادری شامل ہن۔ اساں انہیں کوں، انہیں دے ڈیزرونگ کنے وی زیادہ اساں انہیں کوں عزت ݙیندے ہیں، احترام ݙیندے ہیں۔ باقی اے ہے کہ بھئی او ذرا معاشرتی ذرا مسائل ہوندن، او وی تھوڑا جہاں، یعنی براڈ تھی کے اتھاں کے رول پلے نہیں کریندے، تے بس ایویں تھوڑا جہاں ریزرو تھی کے پریکٹس کریندن۔ تے او ایں وجہ کنے، ورنہ ادروائز انہیں کوں فل فلیج مطلب اتھاں پروٹوکول حاصل ہے۔ کوئی ایسا مسئلہ نہیں۔ عہدیدار کائنی شمار تھیندے۔ عہدیدار، ہاں۔ ووٹر تاں شمار تھیندے۔ ایں سال عہدیدار نہیں آ سڳے، تہاکوں میں اے ݙسے ڄلاں، پچھلے توں پچھلے سال ساݙی جیڑھی نائب صدر ہے، او مس فوزیہ ستار صاحبہ ہن۔ اساں انہیں کوں ہی اساں مکمل مطلب ہک پروٹوکول ݙیندے ہیں، اوندے وچ اپݨی باڈی وچ شامل کریندے ہیں، کابینہ وچ شامل کریندے رہندے اساں۔ جی۔ جی جناب، مزید تہاݙے کیا پلاننگ ہے تساں؟ مزید تھوڑا جہا اے وی ہے کہ اساں انشاءاللہ تعالیٰ کوشش کریسوں کہ بھئی جیویں ہر بندے دے اپݨے ہک خیالات ہوندن یا اظہار، مطلب ہک ماٹو ہوندے یا کوئی ہوندے۔ میں وی انشاءاللہ میݙی اے کوشش ہے کہ بھئی میں کرپشن دے خلاف کوئی تھوڑا جہا جو کجھ کر سڳدا میں کر ونڄاں۔ تے میں انشاءاللہ کوشش کریساں کہ اتھاں جیڑھی جوڈیشری اچ جیڑھے اہلکار ہن، او وی تھوڑا ایویں کریندن۔ میں انہیں نال میٹنگ مار کے انشاءاللہ انہیں کوں کجھ ریکویسٹ کریساں کہ بھئی او تھوڑا احتیاط کرن۔ اوندے بعد اے ہے کہ بھئی اساں وکلا صاحبان، منشی صاحبان نال وی میٹنگ مارنی، انہیں کوئی آکھنے کہ بھئی بھائی جان کوئی مطلب خیال کرو، عوام دی بہبود واسطے کم کرو، عوام نال کوئی زیادتی نہ تھی سڳے۔ ایویں جوڈیشری کوں انشاءاللہ میں اے پیغام ݙیساں کہ بھئی تساں وی فیئر اینڈ جسٹس تقسیم کرو، فیئر اینڈ فری تہاݙا جیڑھا ڈسپنسیشن آف جسٹس ہووے۔ تساں جیویں عوام دی ڳالھ کریں، کلائنٹ ہوندے ہن عوام، جی، جی۔ او تاریخ توں تاریخ ہوندی ہے اور آکھیا ویندا ہے کہ بھئی جیڑھے سارے وکلا ہن، او اتنی محنت نہیں کریندے، او چیمبر ٻیٹھے رہندے ہن یا زیادہ مطلب اپݨے ہی کوں زیادہ کیس گھن گھندے ہن، جیندی وجہ کوں صحیح طریقے نال اونکوں ایہو نہیں کریندے۔ تے اے ڈھیر سارا مسئلہ حل تھیندے پئن۔ نہیں، انشاءاللہ وکلا صاحبان کافی محنت کریندن، او اپݨی یعنی تئیں، جیویں سرائیکی جاندن، اپݨے تئیں او پوری محنت کریندن۔ باقی اے ہے کہ بھئی میں ہݨ سیشن جج صاحب نال وی ساݙی میٹنگ تھئی ہے، اساں اتھاں انہیں کوں اے ڳالھ کیتی کہ بھئی ارلی ڈسپنسیشن آف جسٹس واسطے ضروری ہے کہ بھئی زیادہ پیشیاں نہ ملن۔ میں انہیں کوں سجیسٹ کیتا کہ تساں ترے پیشیاں میکسیمم ݙیو شہادت ریکارڈ کرݨ واسطے۔ اوندے بعد تساں چوتھی پیشی ݙیو ود کاسٹ، جرمانہ یا ہرجانہ جیکوں اساں تے اوندے نال ݙیو۔ پنجویں پیشی جیڑھی تساں ݙیو، او ود وارننگ ہووے کہ بھئی اگر تساں ایویڈنس پروڈیوس نہ کیتی تے تہاݙے خلاف کیس the فیصلہ کر ݙتا ویسی۔ اوندا فائدہ اے تھیسی کہ جلد فیصلے تھیسن، عوام دا اعتماد ساݙے اتے تے جوڈیشری دے اتے بحال تھیسی، فیصلے جلدی تھیسن۔ ہوندے نال اے تھیسی کہ وکلا کوں ہی ایندا فائدہ ہے۔ اے کیس فرض کرو سول جج کنے یا مجسٹریٹ کنے فیصلہ تھیندے تو اڳلے فورم تے ولا ساکوں کیس مل ویندے، اتھوں تھیندے۔ یعنی عوام دا ہک جیڑھا ہک پاتا ویندے تاثر کہ بھئی ہک بندہ کیس کریندے تے اوندا ݙاݙا یا اوندا پوترا فیصلہ کرویندے۔ او انشاءاللہ میݙا ماٹو ایہو ہے کہ بھئی جلد توں جلد فیصلے تھی ونڄن۔ فیصلہ جو وی تھیوے، ایدر کیس جو وی تھیوے، حق وچ تھیوے، مخالف، لیکن فیصلہ جلدی تھیوݨا چاہیدا ہے۔ اے میری کوشش ہے انشاءاللہ۔ ٻئی وی عوام کوں بڑی شکایت ہوندی ہے کہ جیڑھا چھوٹی چھوٹی ڳالھ تے وکلا جیڑھا نا ہڑتال شروع کر ݙیندن۔ کتھوں کوئی پرے پرے دے لوگ آئے ہوئے ہوندن کیس کوں، اپݨے کیس دے واسطے، او بیچارے ٻہہ ٻہہ تے سارا ݙینہہ ولا ول ویندن۔ پتہ لڳدا جی اڳوں وکیل جیڑھے نا، او سارے وکلا ہڑتال ہے۔ چھوٹے چھوٹے ایشوز کوں جیڑھا نا، جی، تہاݙا اچھا کویسچن ہے، تہاݙا بالکل ٹھیک فرمیندے پیو۔ انشاءاللہ تعالیٰ میݙا جیڑھا پہلے ایز اے ممبر بار رہ ڳئے رول، او وی ایہو ہوندا کہ میں ہڑتال دے ٻہوں خلاف ہامی۔ میں آہدا ہامی کہ بھئی ہک بندے واسطے ہڑتال کریندو، اوندے وچ 200 وکلا وی فیس کریندن، اوندے وچ 400 کلائنٹ آئے ودے ہوندن، لٹیگنٹ آئے ودے ہن، او شودے وی فیس کریندن۔ ہڑتال نہیں ہونی چاہیدی۔ تے میں انشاءاللہ تہاݙے چینل دے توسط نال وی اے کمٹمنٹ کریندا پیا، تے تہاکوں وی میں ݙسیندا پیا کہ انشاءاللہ تعالیٰ میݙے ایں ہک سال دے وچ کوئی ہک ہڑتال ہی نہ تھیسی انشاءاللہ تعالیٰ۔ بالکل، کوئی ہڑتال نہ تھیسی۔ جناب، اے ہن خوبصورت خیالات دے مالک اور پرعزم جناب وکلا دے لیڈر جناب حافظ ملازم حسین صاحب۔ اللہ کرے کہ جیڑھی کمٹمنٹ کیتی ٻیٹھن، اے باقی پورے سال اچ انہاں کوں اساں جیڑھے نا غور کریسوں، فکر کریسوں اور انہاں کوں یاد وی ݙیویسوں کہ باقی اگر اے اپݨی کمٹمنٹ پوری ݙے ݙتیسن تاں ماشاءاللہ اینجھے اگر ساݙے وکلا برادری چوں اینجھے لیڈر پیدا تھی ونڄن اور ایویں گھن تے اور مسائل کوں ݙیکھ تے اوندے مطابق فیصلے کرن تاں یقیناً ساݙی عوام دے تے ساݙے جیڑھے مسائل ہن او یقیناً ٻہوں جلدی حل تھی سڳدن اور لوگاں دا جیڑھا اعتماد ہے جیڑھا او انہاں تے بحال وی تھی سڳدے انشاءاللہ۔ تے ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ Thank you sir.